سلام حبوباتي، ان شاء الله كامل تكونوا بخير. جيتكم dans une nouvelle vidéo واللي راح نشارك معكم فيه الكادوات اللي ديتهم لمالين راجلي. على بالي بلي بزاف بنات راح يحيروا في هذا الموضوع، eh ben décidé ت باش نشارك معكم وراح تدوا منه بزاف افكار. هيا تبعوني شوفوا واش كاين. باش يكون في علمكم البنات، هنا كنت مديت déjà les cadeaux. هاد la vidéo صورتها في صبوحي ديالي، eh ben صورت لكم le nécessaire واش كاين لداخل. كانت مخربه شوية الحالة mais قلت لازم نصور لهم باش يدوا une idée. هذا ما كان ال cadeau الاولاني اللي طاح في يدي اللي هو تاع الجد تاع راجلي. هذا هو، درت له سجادة ودرت له فيه قرعه déodorant ودرت له تاني فيه طاقية راهي لداخل. Donc حبيت تاني تشوفوا الموديل كيفاش درتو، يعني غلفتهم bien، ما تطيح لك الحاجة ما والو. وهذا ال cadeau deuxième تاع شيخي تاع الاب ديالو، درت له فيه serviette مع chemisier ومع قرعه بارفان تاني. وانا في ايام الخطوبة كي كانوا يجوا عندي كنت نعطي لهم les cadeaux، eh ben ما عرفت كامل واش نديرو. شفت بلي هو يميل لل classique، eh ben décidé ت باش نديرو chemisier. وهاد الجبيبه تاني اللي كنت تشوفوا فيها درتها لمرت لوسي مع un foulard وقرعه déodorant. وهاد الجبة الغوجو تاني اللي قدامها ال marron، هادو ديتهم احتياط، يعني لقيتهم promotion قلت علاش ما نشريهمش en cas تجي ليا كاش وحده ونتبادل وما نلقاش واش نعطي لها نولي نمد لها حوايجي. Non، eh ben درت الجبات هادوما احتياط ودرت ثلاث خمارات تاني احتياط. كيما خممت لها لقيتها، يعني الحمد لله ما طحت en panne ولقيتهم هادوك الجبات. وهاد الجبيبه ال vert تاني اللي كنت تشوفوا فيها بزاف شابه، كانت لاختو الكبيرة، درتها مع un parfum وزدت لها معاها بليغة. وهاد الجبة تاني ال brique اللي كنت تشوفوا فيها تاني كانت تاع مرت لوسي، زدت لها معاها un foulard كما كنت تشوفوا فيه من الفوقه. وهاد الجبة تاني الفيغ هادية كانت الجدة الجداتو، donc درت لها جبه شابه بالطبع يعني وثقيله تهبل، مع تاني un sabot هاوليك درته لهم من تحت وغلفتو لها يعني bien. وكنت تاني لقيت هاد les montres هادوما عجبوني تاني بزاف ودرت لهم les boîtes هكايا وكنت عطيتهم البنات الواسي. l'âge ديالهم بين 14 15، يعني دي خممت باش ندير لهم هكا les montres هادو شابين و cute، يعني حاجة يومية pratique يستعملوها وتاني تعجبهم بزاف parce que. وهاد ال cadeau تاع لوسي الكبير، donc كنت دايرت له un ensemble تاع الصيف، short و pull ديالو مع un parfum و déodorant. وانا عندي زوج لواسي كبار وراجلي هو الصغير فيهم، donc ديت لهم كيف كيف، و même نسا الواسي ديت لهم كيف كيف، و même لواساتي ديت لهم كيف كيف. donc ما حبيتش نخير هادي على هادي، حتى جداه تاع يما وتاع بابا ديت لهم كيف كيف. كيما كنت تشوفوا هاد الجبة ال rose اللي حطيتها دوكا تاع جداتو تاع ماما. ولحقنا ال cadeau تاع لوستي الصغيرة، شوفوا واش ديت لها. ديت لها une robe مع ال pull ديالها وديت لها معاها مشطه و un jouet parce que لوستي هادي صغيرة، وديت لها معاهم تاني une robe kabyle. شوفوها شحال شابه و cute تاني تهب. وحبيت نقول لكم تاني البنات الحاجة اللي ما ندمتش عليها اللي هي ديت كل حاجة احتياط، يعني حتى les sachets هادو اللي غلفت بهم les cadeaux ديت منهم، وديت تاني هادوك الحاشية معايا، وديت معايا تاني خمارات زيادة حتى ما يكونوا عندك في الدار، يعني جدد مخبيتهم باش ما تطيحيش في ال cas اللي طحت فيه انايا. جاو لي حبابات عجوزتي وجاراتها، ويعني الحمد لله ما تبهدلت ما حشمت parce que كانوا عندي هاد الاحتياط. وانا ننصحك ديري كيما انايا، ماشي لازم تكون حاجة غالية، c'est le geste qui compte. هذا ما كان. وانا رانا لحقنا la fin تاع la vidéo، ان شاء الله تكون عجبتكم. ما تبخلوش عليا j'aime و commentaire وطلعي عندي الانستغرام. كانت معكم مينا من قناتكم ابتكارات لجمالك. ولا انت تاني عندك اي فكرة ولا اي سؤال تواصلي معايا في صفحتي على الانستغرام مينا بس تي. نتمنى نكون خفيفة عليكم. في الملتقى ان شاء الله مع فيديو جديد. اتهلا في روحكم، bye bye. حقا البنات نسيت حاجة ما قلتها لكمش، على بالي بلي راح تسقسوني على ال cadeau تاع جوستي. بصح الدار عجوزتي عندهم واحد العادة اللي هي العروسة كي تدخل لازم هذيك دقيقة تمد لها العروسة ال cadeau ديالها باش تلبسو معاها وتطلع معاها. Eh ben كنت عطيته لها، c'est pour ça ما وريته لكمش.